السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في الدرس السابق كنا شفنا لي زادجيكتيف ديمونستراتيف، يعني صفات الإشارة، شفنا الاستعمالات ديالهم، درنا تمرين تطبيقي. دونك اليوم إن شاء الله غنشوفوا الصفات الملكية، يعني لي زادجيكتيف بوسيسيف، نشوفوا الاستعمالات ديالهم كذلك ولي كا ديالهم، ونديروا في الآخر إن شاء الله تمرين تطبيقي. دونك ديفينيسيون تعريف، c'est un mot qui se place avant le nom et il sert à indiquer la relation entre le possesseur et l'objet possédé. C'est un mot qui se place avant le nom et il sert à indiquer la relation entre le possesseur et l'objet possédé. يعني أن l'adjectif possessif هو واحد الكلمة اللي الموضع ديالها دائما قبل الاسم، باسكو هنا كتتعرض هي من لي ديتيرمين محددات، دائما توضع قبل الاسم، وهي تبين او تنعت العلاقه التي توجد ما بين لو بوسيسور اللي هو المالك والشيء المملوك، يعني لوبجي بوسيدي. اكزومبل مثال، سي مون ستيلو، هذا قلم. كما كتلاحظوا المالك هو انا والشيء المملوك هو لو ستيلو. سي ان نون كومون ماسكيلين سانغولير، اسم شائع مفرد مذكر. ندوزو دابا نشوفوا لي فورم او لا فورم، الشكل. L'adjectif possessif s'accorde en genre et en nombre avec le nom devant lequel elle est placée. Il change de forme selon le possesseur. L'adjectif possessif s'accorde en genre et en nombre avec le nom devant lequel il est placé. Il change de forme selon le possesseur. يعني أن صفة الملكية تتبع الاسم في العدد، يعني في التذكير والتأنيث والإفراد والجمع. Et elle change de forme selon le possesseur. يعني l'adjectif possessif كيبدل الشكل ديالو حسب المالك، يعني المالك اللي غيملك هذا الشيء. دونك نشوفوا الحالة الأولى ديال les adjectifs possessifs devant un nom masculin singulier pour un seul possesseur et un seul objet possédé. يعني أمام اسم مذكر مفرد يكون عندي مالك واحد والشيء مملوك واحد. شنو كنستعمل؟ نستعمل بطبيعة الحال mon, ton, son. Donc exemple أمثلة. مثال الأول، je prends mon livre. أنا آخذ كتابي. لماذا استعملنا mon؟ علاش استعملنا mon؟ parce que nous avons un nom commun masculin singulier، اسم شائع مفرد مذكر، والمالك هو أنا. je prends mon livre، أنا آخذ كتابي. نشوفوا المثال الثاني، tu prends ton livre. أنت أو أنت تأخذ كتابك. لماذا استعملنا ton؟ لأن المالك هو أنت أو أنت، واسم يعني الشيء المملوك c'est un nom commun masculin singulier، اسم شائع مفرد مذكر. المثال الثالث، il prend son livre. هو يأخذ كتابه. لماذا استعملنا son؟ لأن المالك يعني لو بوسيسور هو الغائب، والشيء المملوك يعني l'objet possédé c'est un nom commun masculin singulier. المثال الرابع وأخير في هذه الحالة، elle prend son livre. يعني هي تأخذ كتابها. لماذا استعملنا l'adjectif possessif يعني صفة الملكية son؟ لأن المالك هي والشيء المملوك هو le livre. c'est un nom commun masculin singulier، اسم شائع مفرد مذكر. نشوفوا لو دوزيام كا، نشوفوا الحالة الثانية، devant un nom féminin singulier pour un seul possesseur et un seul objet possédé. يعني ملي يكون عندي اسم مؤنث مفرد ويكون عندي مالك واحد والشيء مملوك واحد.
بطبيعة الحال نستعمل ما تا سا. ما تا سا، هذا هو لا فورم ديال هذه الحالة. ما تا سا. نشوفوا دي زيكزومبل، أمثلة. إكزومبل: جو ريفيز ما لوسون. جو ريفيز ما لوسون. أنا أراجع درسي. لماذا استعملنا l'adjectif possessif ما؟ طبيعة الحال المالك هو أنا، أنا، والشيء المملوك هو la leçon. C'est un nom commun féminin singulier. اسم شائع مفرد مؤنث. Le deuxième exemple: tu révises ta leçon. Tu révises ta leçon. أنت أو أنت تراجع درسك. لماذا استعملنا تا؟ لأن المالك هو أنت أو أنت، والشيء المملوك هو la leçon والدرس. C'est un nom commun féminin singulier. Le troisième exemple: il révise sa leçon. Il révise sa leçon. هو يراجع درسه. لماذا استعملنا ça l'adjectif possessif ça؟ لأن المالك هو والشيء المملوك c'est un nom commun féminin singulier. اسم مفرد مؤنث. المثال الأخير في هذه الحالة: elle révise sa leçon. Elle révise sa leçon. هي تراجع درسها. لماذا استعملنا ça؟ لأن المالك هي والشيء المملوك هو الدرس. La leçon c'est un nom commun féminin singulier. ندوزو نشوفوا الحالة الثالثة في les adjectifs possessifs، يعني في الصفات الملكية. devant un nom masculin et féminin pluriel pour un seul possesseur et plusieurs objets possédés. في هذه الحالة كما كتلاحظوا خص يكون عندي الاسم مذكر ومؤنث جمع، المالك يكون واحد ولكن الشيء المملوك يكون بزاف. الشيء المملوك يكون كثار. داكوغ. دونك هنا في هذه الحالة كنستعملوا مي تي سي. مي تي سي. غنشوفوا دي زيكزومبل من أجل التوضيح أكثر. دونك exemple أمثلة. Le premier exemple: je fais mes devoirs. Je fais mes devoirs. يعني أنا أقوم بواجباتي. أنا أقوم بواجباتي. لماذا استعملنا من أو l'adjectif possessif من؟ لأن المالك هو أنا والشيء المملوك كثير أو au pluriel. Les devoirs الواجبات c'est un nom commun masculin pluriel. Le deuxième exemple: tu fais tes devoirs. Tu fais tes devoirs. أنت أو أنت تقوم بواجباتي. لماذا استعملنا التي؟ لأن المالك هو أنت أو أنت والشيء أو الأشياء المملوكة les devoirs ça veut dire au pluriel في الجمع. D'accord. Donc le troisième exemple: il fait ses devoirs. Il fait ses devoirs. هو يقوم بواجباته. هو يقوم بواجباته. لماذا استعملنا السي؟ لأن المالك هو غائب، هو ضمير غائب. devoir c'est un nom au pluriel masculin pluriel. والمثال الأخير في هذه الحالة: elle fait ses devoirs. Elle fait ses devoirs. هي تقوم بواجباتها. لماذا استعملنا السي؟ المالك هي والشيء المملوك أو الأشياء المملوكة هما les devoirs c'est un nom commun masculin pluriel. بالنسبة لهذه الحالة غنشوفوا واحد الملاحظة، يعني خصنا نضبطوها نميتريزيوها باش ما نوقعوش في أخطاء كو سوا في الكتابة أو في التعبير اللي نبغوا نعبروا بطبيعة الحال باللغة الفرنسية. غومارك، ملاحظة: أمام اسم مؤنث مفرد يبدأ بحرف متحرك. وفي الدروس السابقة تحدثت في جوج ديال الفرص على الحروف المتحركة. وتكون الحروف المتحركة هم كنسميوهم لي فوايل باللغة الفرنسية، وكاينين 6 اللي أنا غنعاودهم دابا باش تعقلوا عليهم. كاين أ، أو، إي، أو، إي، إيكغريك. هادو هما حروف متحركة. وهضرنا على أش الصامت أو الصامتة. تكون أش الصامت أو الصامتة هي أش سي أن أش كي نو سو برونونس با. هي واحد الحرف هو حرف أش اللي ما كيتنطقش، اللي كنطقوا كلمة لا ينطق. داكوغ. دونك أمام اسم مؤنث مفرد
يبدأ بحرف متحرك أو حرف صامت أو حرف اش صامت نستعمل صفة الملكية للمذكر مون طون سون. ça veut dire إذا كان عندي كلمة مفرد مؤنث بشرط تكون مفرد مؤنث تبتدئ بفوايل يعني واحد من ديك الستة اللي ذكرنا أو اش صامتة صامت فعاود ما نستعملو ما طاسة نستعمل مون طون سون. بعد ما نستعمل ما طاسة كنستعملو مون طون سون. نشوفوا أمثلة من أجل التوضيح أكثر. إكزومبل أمثلة مثلا عندي إنامي صديقة إنامي هنا واش غادي نقول ما أمي تا أمي سا أمي أو لا مون أمي طون أمي سون أمي. بطبيعة الحال بما أنه كيحقق لنا هذا الشرط اللي شفناه في الملاحظة سي ان نون كومون فيمينين سانغليي كومونسون بار اون فوايال هنا ما غنستعملوش ما طاسة ولكن سوف نستعمل مون طونسون. ما نقولوش مثلا سا أمي ولكن يفو دير سون أمي. دونك هذه خاطئة. علاش؟ لأن هاد أمي سي ان نون كومون فيمينين سانغليي كومونسون بار اون فوايال اسم مؤنث مفرد يبتدئ بحرف متحرك. مثال الثاني إنيكول كما كتلاحظوا هنا إيكول اسم مفرد مؤنث يبتدئ بفوايل يعني بحرف متحرك. دونك ما نقولوش ما إيكول تا إيكول سا إيكول ولكن il faut dire mon école ton école et son école. دونك هذه خاطئة. ما نقولوش تا إيكول ما إيكول تا إيكول سا إيكول لأن كيبدا بفوايل ومؤنث مفرد. دونك il faut dire ton école مدرستك. داكوغ. المثال الثالث مثال اللي كيخص الاش الصامته انابيتيد يعني عاده انابيتيد. دونك كما كتلاحظوا هذا الاسم كيبدا باش الصامت يعني ان اش qui ne se prononce pas. Donc au lieu de dire ma ta sa ma habitude ta habitude sa habitude il faut dire mon habitude ton habitude son habitude. Donc هذه خاطئة ما habitude. Donc il faut dire mon habitude عادتي mon habitude. D'accord. Donc دابا ندوزو نشوفوا الحالة الرابعة ديال les adjectifs possessifs يعني الصفات الملكية. Donc devant un nom masculin et féminin singulier mais pour plusieurs possesseurs et un seul objet possédé. يعني خص الاسم يكون عندي مذكر ومؤنث مفرد ولكن بليزيور بوسيسور المالكين يكونوا بزاف et un seul objet possédé. في هذه الحالة كنقولوا notre, votre et leur. notre, votre et leur. غنشوفوا دي زيكزومبل باش نفهموا هذه الحالة أكثر. إكزومبل أمثلة Nous cherchons notre maison. Nous cherchons notre maison. يعني نحن نبحث عن منزلنا. لماذا استعملنا l'adjectif possessif notre? Tout simplement parce que nous avons نحن يعني plusieurs possesseurs المالكين حنايا بزاف plusieurs possesseurs et un seul objet possédé اللي هو maison. Nous avons une seule maison يعني منزل واحد ولكن المالكين هذا المنزل فهم عديد. D'accord. Donc المثال الثاني vous cherchez votre maison. Vous cherchez votre maison. أنتم تبحثون عن منزلكم. لماذا استعملنا votre؟ لأن المالكين هما أنتم بزاف بكم يعني au pluriel والشيء المملوك هو la maison يعني un seul objet possédé. الشيء المملوك واحد. المثال الثالث elle cherche leur maison. هم يبحثون عن منزلهم. لماذا استعملنا leur يعني l'adjectif possessif leur؟ لأن المالكين هم يعني au pluriel في الجمع والشيء المملوك au singulier يعني في المفرد la maison c'est un nom commun féminin singulier.
والمثال الأخير في هذه الحالة elles cherchent leur maison. elles cherchent leur maison. هن يبحثن عن منزلهن. هن يبحثن عن منزلهن. لماذا استعملنا leur؟ لأن الملك هن يعني au pluriel في الجمع والشيء المملوك لا ميزون c'est un nom commun féminin singulier. نشوفوا الحالة الأخيرة ديال الصفات الملكية أو les adjectifs possessifs devant un nom masculin et féminin pluriel mais pour plusieurs possesseurs et plusieurs objets possédés. في هذه الحالة يكون أمام اسم مذكر ومؤنث جمع لمالكين au pluriel في الجمع والأشياء المملوكة تكون au pluriel. D'accord? Donc في هذه الحالة نستعمل nous, vous, leur. Nous, vous, leur. Et leur, bien sûr, avec S. Nous, vous, leur. Exemple, un petit là. Exemple, nous apprenons, nous le sommes. Nous apprenons, nous le sommes. يعني نحن نتعلم دروسنا. نحن نتعلم دروسنا. نحنايا كنتعلموا الدروس ديالنا. دونك علاش استعملنا نو هنا؟ بحيث المالكين هما نحن au pluriel في الجمع والاشياء المملوكه هي الدروس. C'est un nom commun féminin pluriel. المثال التالي vous apprenez vos leçons. Vous apprenez vos leçons. أنتم تتعلمون دروسكم. أنتم تتعلمون دروسكم. دونك علاش استعملنا vous؟ لأن المالكين au pluriel أنتم والشيء المملوك أو الأشياء المملوكة au pluriel leçon nom commun féminin pluriel. المثال الثالث ils apprennent leurs leçons. ils apprennent leurs leçons. هم يتعلمون دروسهم. هم يتعلمون دروسهم. لماذا استعملنا leur avec s؟ لأن المالكين au pluriel يعني هم والأشياء المملوكة c'est un nom commun féminin pluriel اسم مؤنث جمع. والمثال الأخير elles apprennent ou bien elles apprennent leurs leçons. elles apprennent leurs leçons. هن يتعلمن دروسهن. هن يتعلمن دروسهن. علاش استعملنا leur avec s؟ لأن المالك هنا عندنا au pluriel هن يعني féminin pluriel et leçon c'est un nom commun féminin pluriel. دونك كما كتلاحظوا هادو هما الصفات الملكيه يعني خص اي واحد يضبطهم باش ما يديرش اخطاء في التعبير او في الكتابه ديال اللغه الفرنسيه. Maintenant bien sûr on va passer pour faire un exercice d'application pour mieux comprendre le cours des adjectifs possessifs. D'accord? Donc on va passer pour faire un exercice très simple باش تستطيعوا انكم تضبطوا أكثر الدرس ديال صفات الملكية. دونك عندنا تمرين exercice remplissez le vide par des adjectifs possessifs. Remplissez le vide par des adjectifs possessifs. يعني غتملئوا الفراغ بواحد adjectif possessif من هذوك اللي شفنا في الدرس. نشوفوا الجملة الأولى j'ai un ami prénom إدريس. j'ai un ami prénom إدريس. كما كتلاحظوا هنا المالك هو أنا je والمملوك هو إدريس يعني il هو. d'accord. donc هنا عندي prénom c'est un nom commun masculin singulier الغائب يعني صفة الغائب. d'accord. donc j'ai un ami prénom إدريس. j'ai un ami son prénom إدريس يعني اسمه إدريس. لدي صديق اسمه إدريس. علاش درنا son يعني الملك هو أنا وإدريس غائب هو الغائب هو الشيء المملوك غائب. d'accord. المثال التالي la deuxième phrase Fatima a un cahier. c'est cahier. Fatima a un cahier. c'est cahier. d'accord. donc الملك
هو فاطمة، يعني يمكننا نرمبلاسيوها بان فاطمة ان. الشيء المملوك هو كاين. كيف ما كتلاحظوا معايا كاين سي ان نون كومان ماسكولين سانغولي، يعني اسم مذكر مفرد، وفاطمة هي المالكة، يعني هي المالكة ديال الشيء الغائب. دونك فاطمة a un cahier, c'est son cahier. D'accord. La phrase numéro 3, je fais devoir. Je fais devoir. Donc كما كتلاحظوا هنا المالك هو أنا والشيء المملوك هو devoir. Donc on dit un devoir ou bien le devoir. C'est un nom commun masculin singulier هو الواجب. D'accord. Donc je fais mon devoir. أقوم بواجبي. علاش درنا مون؟ لأن المالك هو أنا والشيء المملوك هو لو دوفوار. سي ان نون كومان ماسكولين سانغولي، اسم مفرد مذكر. L'exemple suivant, ou bien la phrase suivante, je parle à ami. Je parle à ami. Donc, المالك هو أنا je والشيء المملوك هو ami. Donc, je parle, on dit je parle à mon ami. أتكلم مع صديقي. D'accord. La phrase numéro 5, j'ai deux frères, ce sont frères. J'ai deux frères, ce sont frères. Donc, المالك هو أنا والأشياء المملوكة هما les frères. C'est un nom commun masculin pluriel. Donc, هنا غنديرو mais. J'ai deux frères, لدي يعني أنا عندي خوتي، عندي إخوة، ce sont mes frères. علاش درنا مي؟ لأن المالك هو أنا والأشياء المملوكة au masculin pluriel. C'est un nom commun masculin pluriel. L'exemple suivant, ou bien la phrase suivante, nous avons tous des stylos rouges, ce sont stylos. Nous avons tous des stylos rouges, ce sont stylos. Donc هنا كما كتلاحظوا المالك هما نحن، المالك نحن حنايا، والأشياء المملوكة هما لي ستيلو masculin pluriel. Donc سوف نستعمل nos stylos. Nous avons tous des stylos rouges, ce sont nos stylos. الأشياء المملوكة هما لي ستيلو بزاف والمالكين هما نحن. الجملة الأخيرة، vous avez deux dictionnaires, ce sont dictionnaires. Vous avez deux dictionnaires, ce sont dictionnaires. كما كتلاحظوا هنا المالكين هما أنتم، يعني نتوما، يعني au pluriel، يعني plusieurs possesseurs المالكين بزاف. Et les objets possédés كاين plusieurs. Les dictionnaires c'est un nom commun masculin pluriel. Donc vous avez deux dictionnaires، يعني لديكم جوج ديال المعاجم. Ce sont vos dictionnaires. علاش vous؟ لأن المالكين هما أنتم والأشياء المملوكة أو بلوري في الجمع. دونك التمرين ديالنا انتهى. مي قبل ما ننهيو هذا الدرس بغيت نوضح واحد النقطة بالنسبة للناس اللي ما كيستطيعوش يستوعبوا الدرس من أول مشاهدة. عندهم واحد لافونتاج، يمكن لهم يعاودوا الفيديو بليزيور فوا، يعني لمرات عديدة من أجل الفهم أكثر. ماشي بحال الناس اللي كيكونوا مثلا في مركز ديال تعلم اللغه او في المدرسه الدرس كيتلقى مره واحده. دونك هنا في لاشين عندكم مجموعه من الامتيازات. يمكن لك الدرس اللي ما استوعبتيش من المشاهده الاولى يمكن لك تعاودوا عده مرات من اجل الفهم اكثر. ولا كان عندكم شي تساؤلات او شي مشكل يمكن لكم تخليو التعليقات ديالكم في لاشين ديالنا، ومن بعد لقيت انا الفرصه غادي نجاوبكم عليها ان شاء الله. دونك الدرس ديالنا انتهى. نتمنى ان هذا الدرس او هذا الفيديو يكون نال الاعجاب ديالكم، وما تنساوش تشتركوا معنا في القناه ديالنا على اليوتيوب باش يوصلكم دائما الجديد في الدروس ديال تعلم اللغه الفرنسيه. والى درس لاحق ان شاء الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.